عليكم حبيباتي، كي راكم دايرين؟ لاباس؟ الحمد لله يا ربي. اليوم بغيت ندير معكم كيكة بنينه شابه بزاف. هذه مسقيه ب sauce ال chocolat وتجي في الخلاط الكهربائي، تجي سهلة بزاف وتجي بنينه وتجي هشيشه. بسم الله. المقادير عندنا هنايا 7 معالق تاع حليب، عندنا هنايا 7 مغارف كبار تاع الزيت، عندنا 2 مغارف كبار تاع الكاكاو، عندنا 7 مغارف تاع السكر، عندنا 7 مغارف تاع الفرينة، عندنا زوج ساشيات تاع الفرفارة، عندنا ثلاثة تاع البيض، وعندنا مغرف صغيرة تاع الخل. نبدو بسم الله. بسم الله، نبدو نديرو البيض تاعنا. البيض تاعنا تحب ثلاثة الحبات. غادي نديرو السكر تاعنا 7 مغارف كبار، غادي نديرو الزيت. هذا سهل بزاف. نديرو الحليب تاعنا، غادي نديرو في الخلاط الكهربائي. غادي نخلوه واحد هكا من 2 دقائق ولا هكا، نشوف ماشي تيضاعف الحجم تاعه، شغل تينزل السكر ما يبقاش. انا خلطناه كيما تشوفوا. غادي دروك ندير هذاك الكاكاو، نديرو 2 مغارف. غادي نبداو نديرو الفرينة بشوية. تبعوني هاد المراحل. درت شوية تاع الفرينة، درت الكاكاو تاعي اللي درته، تبعوني. دروك غادي نديرها في الاناء. نكملوا ديك الفرينة اللي بقات. حنا راه دايرين 7 مغارف كبار تاع فرينه. غادي ندير دوك زوج ساشيات تاع الفاره، كل وحده يكون فيها يعني ماما ديرو 15 غرام. غادي نخلط. اخر مرحلة هي نديرو مغرف صغيرة تاع خل كيما هكا. غادي الفرن دروك تاعي راه يسخن كيما راكم تشوفوا، غادي تجيكم كيما هكا خفيفة. ها عندي الصينية تاعي دروك هنايا. اللي يبغي الكيكه طالعه بزاف يصغر شوية على هذا ال plat، واللي يبغيها مهوده، انا ما نبغيهاش طالعه بزاف، درت كيما هاك، دهنتها بالدهان ورشيتها بشوية تاع الفرينة. هذا بيكم طلعوا كيما هكا، تهودوهاش باش تجي. شوفوا كيما باش الهواء يبقى فيها، طلع لنا غاية هكا. دروك غادي ندخلوها للفرن على 180 درجه، طيبوها من تحت، نعاودو نطيبوها من الفوق. دروك غادي ندير الصوص تاع الشوكولا. عندنا هنا الحليب ماشي عامر بزاف، كاس كتشوفوا نديره، غادي نديره يدفى. والشوكولا راه عندي على حسب ما يكون عندكم، على حسب الرغبة. انا راه عندي هنايا هادو اللي بقاو لي، راني باغي نديرهم. هنا راه كاينه normalement 120 غرام، 120 غرام غادي ندفيه. دروك راه دفى الحليب تاعنا، غادي ندير ليه ديك الشوكولا، غادي نحاول نخلطو. وتخلطوا تريدوا بالشوكولا في الحليب. هي راهي طابت معايا كما راكم تشوفوا. غادي دروك تقعدوا تقلبوا فيها كيما هاك باش هذاك الحليب و sauce ال chocolat غادي كاع تتشربها. هكا تقلبوها غاية هكا باش تتشرب. هكا غادي دروك كي هي حامية نسقوها بكاس حليب بارد. هي حامية نسقوها بكاس حليب بارد كما راكم تشوفوا. هكا خليها تتشرب غاية، وملي تنشف لنا قيسوا عليها sauce ال chocolat. donc خليتها تبرد، غادي نديرو ليها sauce ال chocolat. كما تشوفوا راني مشيت الشوكولا. غادي دروك التزيين كيما تبغوا نتوما. انا عندي شوية هنا noix de coco، عندي الشوربة هنايا تاع الشوكولا، غادي نزين نص هاك ونص هاك. هادي البسكويت تجي شابه بزاف، غير سيوها زعما تجي هشيشه، تجي طرية، وكما راكم تشوفوا تزاود لكم زعما تقد عائلة تكون هكا كبيرة بسلامتهم. كما راكم تشوفوا دروك غادي نخليها تنشف بعد نقطعها. هاو حبيباتي راه وجد معايا، جا ما نقولكمش حتى تسيوه باش تعرفوني شا راني نقول. جا شباب بزاف، تا بدا يتفتتني ما نجمش نرفده. شوفوا كي جا، شوفوا كي جا، كي جا طري، وجا مسقي بهذيك الصوص تاع الشوكولا دخلت الداخل فيه. شوف صحتكم خواتاتي، تاكلوا بالصحة والراحة إن شاء الله. مع الملتقى.